مان ببلو کان سواء اسڪول ڪونه ويندوسانء. اهو ببلو ڪير آهي؟ بابا، هي آهي منهنجو دوست ببلو. مان ۽ ببلو گڏ اسڪول پڙهنداسين. مان؟ ببلو؟ ها ببلو. ها ببلو. اسڪول هلون ببلو؟ هائو. ببلو ڪتاب او بيگ ته ڪونهن. ٺيڪ آهي تون اڪيلي اسڪول وڃ. نه بابا نه، مان اڪيلو اسڪول ڪونه ويندوسانء. پوء؟ بابا بابا، ببلو کي چئو مون کي اسڪولي ڪتاب ۽ بيگ وٺي ڏي. مري وياسين. بابا بابا، ببلو کي شهر وٺي هلي، مون کي ڪتاب وارو بيگ وارو مون کي ڪتاب وٺي ڏي. ببلو، بابا ڌيان سان وڃ ۽ شهر مان هن کي ڪتابن وارو ٿيلهو وٺي ڏي. ٺيڪ آ؟ ڊاڪٽر صاحب، لڳي ٿو ته هي مون کي ماري ڇڏيندا. هنن کي پئسا گهرجن. پئسا ئي ته ناهن. خطري جي ڳالهه ناهي. مون کي بچاء. اڙي ڄٽ، مان پاڻ هتي ٻڌو پيو آهيان. سو مون کي ياد نه رهيو. اسان کي سڀ ڪجهه ياد آهي. پرديسي پيارا، تنهنجو وڃڻ جو وقت اچي ويو آهي. علي ڙي، مون کي نه ماريو، مون کي معاف ڪيو، مون کي نه ماريو. اسان کي توکي مارڻ جو ڪو ارادو ناهي. جيڪڏهن تون اهڙيون بي سريون ريڙهيون ڪيون نه، پوء ائين سمجهه پڪ سان مارينداسين. ماٺ ڪر پيرو. تون ماٺ ڪيو ڊاڪٽر، هتي ڳالهائڻ جو حق صرف اسان جو آهي. I am sorry. بس ڪر، وجهانء نه وات ۾ گوري. پيرل پرديسي، في الحال توکي روئڻ جي ضرورت ناهي. اسان درياء پار جيڪو ٽولو آهي نه، اوڏانهن توکي وڪيو آهي. علي، مون کي اهي ماري ڇڏيندا. هو توکي ڪونه ماريندا. پر مون وٽ ته پئسا ناهن. ان جو تون الڪو نه ڪر. اها انهن کي به خبر آهي ته تون ڪنگلو آهين، ڪنگلو. هي انساني جان وڏي قيمتي آهي. هو پاڻهي اڳاڙي وٺندا. وڌيڪ ڊاڪٽر کان پڇ، انسان جو عضوو ڪيترو قيمتي هوندو آهي. اوهان وڏا ظالم آهيو. پوء به ڊاڪٽر کان گهٽ. اوهان ته ليبارٽري وارن ۽ دوائن جي ڪمپني وارن کان الڳ الڳ ڪميشن وٺندا آهيو. وڏا، دير پئي ٿئي. ته پوء ڪاهي پرديسيء کي. اٿ، اٿ پرديسي، اٿ. سوٽ، دير ڪئي پر ڀاڄي چونڊي کنيائين. متان نه مڃين سوٽ. مڃيوسين سائين، مڃيوسين. پر. پر ڇا؟ پر تو ته زال جي غلامي ڪري پوري خاندان کي لڄايو آهي. اڙي خبر آهي مون کي سڄي خاندان جي، جيڪي ٻيا تونگر آهن. تونگر ناهن ته تو جيان ڀاڙي به ناهن. ڪهڙي شرافت آهي سوٽ؟ منهنجي گهر ۾ ويهي منهنجو کائي پي ۽ ذليل به مون کي ٿو ڪرين. مان نه ذليل ڪندومانء، ڀلا ٻيو ڪير ڪندي؟ مومل؟ ها يار، پر ان جي ليول مٿاهين آهي. ها يار، مون کي جيڪو ان ذليل ڪيو آهي نه، ان آڏو تنهنجا اهي جيڪي ويچار آهن نه، ڪو به فرق نه ٿا ڏين. انهي کي چوندا آهن ته تاريخ ئي مڄيون مڙس. اڙي هيڏي، هاڻي مان شروع ٿيان؟ تو واري بابي يعني مان واري چاچي رحمت الله تي نرڙ تي چٽو نشان ڏٺو ٿي؟ ها. هيڏي، اهو ڇا جو نشان اٿس؟ ڌڪ جو. اڙي توکي خبر آهي، تو واري ماء مان واري چاچي طاهره ڪٽ جو وٽو ٺڪاء جو نرڙ جو ڪڏهن تنهنجي رت ائين پون پون ڪري پئي وهيس. مون کي لڳي ٿو ته اهو موضوع پاڻ کي مٽائڻ کپي. ڀلا انڊيا ۽ پاڪستان جي ڪڏهن ڪرڪيٽ ميچ آهي؟ شاباس منهنجا ڪرڪيٽر سئوٽ. اسان جي يار ياريء جو اوهان وٽ ڪو قدر ناهي ني. اسان جي انتظاريء جو اوهان وٽ ڪو قدر ناهي ني. ڪٿي آن راهب راڻا؟ مان ڪچي ۾ تنهنجي ٻڌايل جڳهه تي بيٺو آهيان ني. مان صدقو راڻا. مون کان انتظار ڪونه ٿو پڄي ني. گاڏي تي آيو آهان ني. نه مان بلڪل ائين آيو آهيان ني. مان صدقو وڃائين. هاڻي اچ ته نڪري هلون، دير پئي ٿي ني. بندوبست پڪو ٿيل آ. مان جج ۽ وڪيل سڀني سان ڳالهائي ڇڏيو آهي ني. زبردست. ڪراچيء ۾ فليٽ جو به بندوبست ڪيو آهي ني. واهه منهنجا راهب راڻا، واهه منهنجا راهب راڻا. هاڻي اچ به کڻي ني. تون اتي ئي انتظار ڪر سائين منهنجا، مان اجهو آئين، هاڻي هاڻي پڳي، بس مان نڪران ئي ٿي گهر کان. ٺيڪ آهي جلدي اچڻ جي ڪر ني. اسان اچي ويا آهيون. توهان ڇو آيا آهيو ني؟ توکي وٺڻ منهنجا جاني دول دمامن سان آيا آهيون ني. اچ هلي. ادا منهنجي مومل ڪٿي آهي؟ منهنجي مومل ڏٺئي؟ مومل ته اتي ئي آهي. مان ته هن مان وٺجي ويو آهيان. سچي منهنجو مومل هتي آهي؟ هي وري ڪهڙا نمونا آهن؟ سوٽ هي ڪهڙا ڪم شروع ڪيا آهن؟ مومل هتي آهي مان موڪليانس ٿو. اچ ڪمدار راند کيڏون. ريحان پٽ مان چانهه ٺاهي اچان بابا. چانهه کي ڇڏ، چانهه گهر ۾ امان ٺاهيندي، اچ راند کيڏون. ڪمدار چانهه کي ڇڏ تون ببلو سان راند کيڏ. جي سائين. اچ. جهرڪي اڏري. اڏري. جهاز اڏريو. اڏريو. ٻڪري اڏري. ٻڪري اڏري. ٻڪري ڪڏهن ڳوٺي اڏرندي آهي؟ ريحان پٽ مان نه کيڏندم. بابا ببلو راند ڪونه کيڏندو. اڙي ببلو ريحان سان راند ڇو نٿو کيڏين؟ کيڏ راند. ها جي جي. جهرڪي اڏري. جهرڪي اڏري. جهاز اڏريو. جهاز اڏريو. پوپٽ اڏريو. پوپٽ نه اڏرندو. پوپٽ ڪيئن نه اڏندو؟ پوپٽ اڏندو آهي. ريحان پٽ پوپٽ ته مان آهيان. مان ڪيئن اڏرندم؟ ببلو وري کيڏون. ريحان پٽ مون توبهان ڪئي توبهان زاري. ببلو توکان راند وسري وئي آهي. آڱر نڪ تي نه پر هيٺ رکبي آهي. دلو، توهان ڪو ڌاڙن ۽ ڦرن واري ڪرت هاڻي وئي. ها وڏا، صحيح ٿا چئو. اوهان راڻي سان گڏ ويهي موبائل تي عاشق پٽ ڦاسايو. هائو. ڀلا ڊاڪٽر جي ڪا واهر ٿي يا لازوال ٿيو؟ ائين نه ڪجو سائين. وڏا، ڊاڪٽر جي به مالڪي ٿيندي. وڏا، وڏيرو وٽ وڃي نڪتو آ ڊاڪٽر جو ڀاء. اسان کي مال کپي، پوء ڪٿان به اچي ٿو، انهي سان اسان جو ڪوئي غرض ناهي. معافي ڏيو سائين. ٽلو، هن کي وٺي وڃ هتان. هل ڊاڪٽر، هاڻي تنهنجي علاج جو ٽائيم ٿي ويو آهي. وڏيرا سائين، اوهان مان ئي اسان جون اميدون ۽ آسرو آهي. اسان جو ڀاء اسان کي واپس ڪرائي ڏيو. بابا تون بي فڪر ٿي، تنهنجو ڀاء جلد واپس وڃي. وڏيرا سائين، اسان جي گهر ۾ ماتم متو پيو آهي. امڙ کي دورا ٿا پون. منهنجي ڀاڄائي بيهوش آهي. ڊاڪٽر جا ٻار پيا ڪڪن. مون کي ته گهر کائڻ کان ٿا اچن. بروبر، تون ٺيڪ ٿو چئين. گهر جي سربراهه کان بغير ڪهڙو گهر؟ پر غلطي به ته ان جي پنهنجي آهي. بلڪل وڏيرا سائين، بس اوهان ئي اسان کي اسان جي امانت باسلامت موٽائي ڏئي سگهو ٿا. بابا، جيڪڏهن منهنجي هٿان ڪنهن جي چڱائي ٿئي، هن کان وڌيڪ منهنجي ڪهڙي خوشي؟ سائين وڏا وڙ اوهان جا. اوهان وڃي ڪري تياري ڪيو. سڀاڻي رات جي ماني ڊاڪٽر صاحب اوهان سان گڏ کائيندو. سائين ائين ئي، اسان ائين ئي ٿا چاهيون. وڃ هاڻي، وڃ وڃي ڪري تون تياري ڪر. حاضر سائين، جيڪو حڪم.